كما يتوعلو كما يتحضرو ببزلهما لو معلتي بزعبا ناي حانتي مايكروسوفت اوفيس ابليكيشن كلالي مدب غير زلهو نزيا زمرص كل مهنات انتايو معلتاوي هوتنا ازي اقداسي سيا الى سلازامني سلازي لو معلتي انت هذا ابليكيشن بخمية تسرح نمتاي تقرقلنا كله خنديانا مالتي سناي مكتل اوكي ذا مايكروسوفت اوفيس ابليكيشن اوفيس يتبال مايكروسوفت اوفيس قدم زي ابز موبايل زي ناي مايكروسوفت اوفيس ابليكيشنات بعل وورد اكسل باوربوينت ننبينا نتعنو نيرنا قدم ننبينا نسعين كايها موبايل كات تقوموا له ابتناي موبايل اب مالتي حجيجين مايكروسوفت ابز قربا جزين تايجيرو نقول نتن ابات اكسل وورد باوربوينت ناي بي دي اف اقلقلوت كالي كمز ناي سكانر عينت اقلقلوت وساسيخو اب حانت اب جيرو بتعامي ازيا تبقتي اب تقامي تجيرو ادالي والو سلازي اب زيان معلتاوي هوتنا ازيا قداسي على سلازي امني ازيا مدب زقبرا زلهم حجي بغتا نابتي كمي جيرنا نصعنا قلا حمد مالتي كنصعنا نكون اب كنصعنو اب بلاي ستور كيد كارد صعنو زوم اندرويد نتقم اندرويد تقمتاي مالت اندرويد فونس زن بعل سامسونج هواوي وان بلاس بلز بحلا زين اندرويد اوبريتنج سيستم ينتقما زين باب بلاي ستور غيرنا نصعن مالتي توم ايفون تقومو خا ابتي اب ستور كيدوم يصعنو مالتي حجي زياتا اناي بلاي ستور نفوتينا مبزحتنا زياتا بلاي ستور اب نصعنلا مالتي حجي نابز اب كيدنا كنصعن عيناتا ابليكيشن مالتي حجاب زخينا ابزي نصحف مالتي مايكروسوفت اوفيس ابزي مايكروسوفت اوفيس تصحف على ابزي نع عمليه لك مالتي صفات خليها مايكروسوفت اوفيس الكاش سيرش تبل مالتي زياتا اب حجي انا صيني اسلزلوه اوبن كبلا توم زيبلكم جن انستول تبوا مالتي انستول لكم اب موبايلكم توردوا مالتي داونلود تقوا حجي اوبن كبلا انا انتاي اغلغلوت ياتبنا هنرينا مالتي نمنتاي انا خلالي ادلي حجي مجمريا ازيتي نريو او مالتي زي هوم مالتي ابز هوم حجي تي ميديا زبحال سئلي فيديو غلند حرالو خوينو كله ابزي اورغانايز غير ابزي تحزو مالتي بي دي اف ندحرالو خوينو زي كمز عمسله دوكيمنت وي فايل زي نهله مالتي وورد ابز نهله وورد فايل كان ندحر لك خوينو باوربوينت خا ببتي عينت فايلو تحزو مالتي بزي ابزي انا يتلمرو ملكت على اوشت انت يالو كنرينا مالتي ابزي اكشن استبلالا ابزي وشت انت يالو كنرينا مالتي قال ابزي فولدر الله ابزي فولدر زي انت زي اسي مستناتنا الحدا وان درايف اكاونت علينا خوينو او مسويا كونكت هو مالتي زخونه ابزي دوكيمنت دحر حيسكا دحدا صينكا موبايل كاسي بقطتا نابتي ناتكا ناي وان درايف اكاونت دحر لكا ناو سينك تقبرو مالتي لعبا زي وان درايف قال مدب كستايك قبر كفتني اوكي حجي نابتي اناي نابزي اناي تدمرو ملكت ابز ماكل زلاحن كيدنا اوشت انتاي زلو خنري حجي ابزي نوتس تبلالا ابزي نوتس ندحر كيدنا انتايو ابزي زخونه نوت تحز مالتي صحيف كاسي نوت تحز ابزي زخونه قصرالي زلوكا قال ينو appointment قالك صحيفك علاتو قال تحزو تخيلي حانو حجي نخومي عزيات تقلقل مالتي حجي نالت ابزي appointment بلا ابزي يري الله انا مالتي ببي قصرو ابزي ترى بلا تريكا بزقدمي 50 غيرا تريكا مالتي تانوت نخومي تقلقل مالتي زالينس زي اجن انا ازي اقداسي سب كفلت الله ويلي زدل يازلو مناتو زي اياتا ببزحي ابتي معلتاوي هيوتنا قالت لينا مالتي ابزي اتي هانتا هاتقبر لومسي ينو قدم سكان اب سكانر كيركا دوكيمنت ديو غلديو زخونه ينو كيركا حاب تقورو نيركا حجي جن موبايل نالو زي بفلاي نوزح حسابيا تغلغل معناس بسراح ديو بزكون بسفر على دوكيمنت ناب حدا تكال ديو ناب حدا غلدي تقاير خانو حجي بخمي ملك احد سدلو ما بناس كانر كيركا ناب سوفت كوبي غيركا غلك تقبرو
ጊዜ የጥፋልካ ገንዘብካ ሁሉ ነገር ሕጂ ግን ኣብ ሞባይልና ኣሎ እሱ ሕጂ ብቐጥታ እንታይ ኢኻ ትገብር ኣብዚኣ ኣቲኻ ነዛ ሌንስ ምስቃጥ ማለት እዩ ሕጂ ኣብዚኣ ኣነ ነዛ ዶኩመንት እዚኣ ሕጂ ስካን ገብራ እዚኣ ዶኩመንት እዚኣ ወሲድ ኣለኹ ሕጂ ባዕላ ተስተኻኽሎ ኣብዚኣ ጥራሕ እንታይ ኢኻ ትብል ሕጂ ኣብዚኣ ኸድካ ኮንፈርም ትብላ ማለት እዩ ኮንፈርም ትብላ ሽዑ ኣብዚኣ ዳን ትብላ ዳን ምስ በልከያ በቃ ኣብዚኣ ፅበቕቲ ናላት እዚኣ ዶኩመንት ስካን ጌራ ሒዛትልና ኣላ ማለት እዩ እዚኣ እታ ዶኩመንት ንሪኣ ኣለና ወላ ሓንቲ ዝኾነት ወረቐት እያ ኣብዚ ፓምፍሌት ገለ ሕጂ እዚኣ ማለት እዩ ነዚኣ ሕጂ ንኣብነት ታሲራ ክትኸውን ወይ ገለ ትኸውን ወይ ኣገዳሲት ዶኩመንት ናብ ሓደ ትካል ድዩ ናብ ሓደ ናይ መንግስቲ ድዩ ክሰዳ ትደሊ ሕጂ እንታይ ኢኻ ትገብር ከመይ ጌርካ ኣብዚኣ ሕጂ ኣብዚኣ ታሕቲ ሸር ትብል ኣላ ባይዘወይ እንታይ ካ ክንቂራ ንኽእል ኢና ናብ ፒዲኤፍ ገለ ክንቂራ ንኽእል ኢና ሕጂ ናብ ፒዲኤፍ እንታይ ማለት እዩ ፒዲኤፍ ሲ ወላ ሓንቲ ኤዲት ዘይከውን ፎርማት ፋይል ማለት እዩ ድሕር ደሊኻ ናብ ፒዲኤፍ ትቂራ ትብልካ እዚ ደሊኻ ከም ዘለዎ ነዚኣ ሸር ትብል ማለት እዩ እዚኣ ሸር ኢልካ ናብቲ ድላይካ ብመገዲ ኢሜይል ዲኻ ክሰዳ ብኢሜይል ከምዚ ጌርካ ሕጂ ኣነ ብኢሜይል ናብ ዝኾነ ክሰዳ ክእል ማለት እዩ ተዘይኮይኑ ካልእ ፎርማት ድሕር ክትሰዳ ደሊኻ ብካልእ ፎርማት ትሰዳ ብዝተፈላለዩ ብድላይካ ማለት እዩ ኣብዚኣ ሲ ጥራሕ ኣብዛ ሸር ኣቲኻ ወላ ብትጥቀመሎ ሜድያ ስኻ ዋትስኣባት ድዩ ወላ ገለ መሰንጀር ድዩ ኩሉ ነገር ብድላይካ ጌርካ ክትሰዳ ናብ ድላይካ ሰብ ክሰዳ ትኽእል ማለት እዩ ሕጂ ኣየድለይካን እዩ እንዳ ስካነር ምኻድ ስካን ምግባር ገለ ማለት እዩ ሕጂ ንኸምኡ እያ ትጠቅም እዚኣ ማለት እዩ ካልእ ኣብዛ ተደምሮ ምስ ኣተና ኣብዚ ኤክሰል ወርድ ገለ ዝብል ኣብዚ ንርኢ ኣለና ሕጂ ኣብዚ ከዓ ብዙሕ ኣገልግሎት እያ እዚ ቁርብ ምሻሎ መዓልታዊ ዘየድለየካ ክኸውን ይኽእል እዩ ግን ዝጥቀመሉ ሰብ ግን ኣዝዩ ኣገዳሲ ኣፕሊኬሽን እዩ ሕጂ ኣብዚኣ ቀዳሚት እዚኣ ስካን ቴክስት ሕጂ እዚኣ እንታይ እያ ትገብር እዚኣ ስካን ቴክስት ንኣብነት ፒዲኤፍ ፎርማት ፋይል ይህሉ እሞ ሕጂ ስኻ ኣብኡ ገለ ኤዲት ክትገብር እንድሕር ደሊኻ ኣሎ ኣክቹዋሊ ናይ ኤዲት ዝገብር ናይ ፒዲኤፍ ግን በዚኣ ግን ስካን ጌርካ ሽዑ ኤዲት ኣብል ትጎ ኤዲት ከም ዝኸውን ከም ድላይካ ኣብኡ ክትፅሕፍ ገለ መለ ትኽእል ማለት እዩ ካልእ ኣብዚ ዲክቴት ዝብል ኣሎ ሕጂ ኣብዚ እዚ ዲክቴት እንድሕር ዳ ፀድካ ሕጂስ ትፅሕፍ ማለት እዩ ብዲክቴሽን ንኣብነት ጉድ ሞርኒንግ ኣብዚ ጉድ ሞርኒንግ ፅሒፋ ሃው አር ዩ ጉድ ሞርኒንግ ትፅሕፍ ማለት እዩ ከምዚ ዲክቴት ትገብር ኤኒዌይ እዚ ብዙሕ ኣገዳሲ ይኮነን ማለት ንዘድልዮ ሰብ ምናልባት ጃስት ንምርኣይ ኢለይ ኣነ ከምዚ ትገብር ኣገልግሎት ኣለዋ ማለት እዩ ካልእ ኣብዚ ኣክሽንስ ምስ ከድና ሳይን ፒዲኤፍ ድብል እውን ኣለዋ ሕጂ ኣብዚ እውን እንታይ ሎሚ ወላ ኣብ ፒዲኤፍ እዩ ፌርማኻ ተንብርኖ ብኤሌክትሮኒክ ግድን ከድካ ይኮንካ እንትፍርም ብኤሌክትሮኒክ ሰዱልካ ኣብኡ ፌርማኻ ንቢልካ ክሰድድ ትኽእል ኢኻ ኖ ሕጂ ኣብዚ ኸድካ ትፍርም ማለት እዩ ሕጂ ንህለት ኣብዚ ዝኾነ ፋይል ኣሎ ሕጂ ብዚ ናተይ ኣብዚ ስከ ክፍርመሉ ክፍትኒ ኣነ ንህለ ኣነ ሕጂ ፌርማይ ኣብዚ ኣለዋ ኣቐሚጠ ኣለኹ ብዲጂታል ማለት እዩ ነዚ ኣምፀ በቃ ኣብዚ ኣቕምጣ በቃ እዚ ፌርማይ ኣብዚ ንህለ ማለት እዩ በቃ ኣብዚ ትብላ ተወዲያ ፌርማይ ኣንቢሩሉ ማለት እዩ ነዚ ሕጂ ንከምዚ እውን ትጠቅም እያ ማለት እዩ ካልእ እንታይ እዩ ዘሎ እዚታት እዩ ማለት እዩ ካልእ እውን ኣለዋ ናይ እንታይ እዩ ኣብዚ ኣክሽንስ ቁርብ ትራንስፈር ፋይልስ ገለ ዝብል ኣለዋ ሕጂ እዚኣ እንታይ ክትገብራ ፋይልካ ኣብዚኣ ኣቲኻ ገለ ዝግበር እውን ኣለዎ ቁሩብ ምስ ኮምፒውተርካን ሞባይልካን ኮኔክት ትገብረን እሞ ብቐጥታ ካብ ሞባይልካ ኖርማል ኣክንዲ ብኢሜይል ብገለ ጌርካ ትሰድድ ኖርማል ትራንስፈር ትገብር ትቀያየር ዶኩመንት ማለት እዩ ናብታ ላፕቶፕካ ትሕልፎ ተደሊኻ ትሕልፎ ናብ ሞባይልካ ትሕልፎ ተደሊኻ ካብ ላፕቶፕካ ትሕልፎ ከምኡ ክትገብር ትኽእል ኢኻ ኣብዚ ግን ገለ ኣለዋ ዝገባበር ማለት ኣቲኻ ብቲ ነገለ ግን ስጋዕ ክንደይ ትጠቅም ንምርኣየ ስለዚ ስጋዕ ክንደይ ኣገዳሲት ኣብ ምዃና ነቶም ዝጥቀሙላስ ብግቡእ ጥቀሙላ ንምርኣይ ኢለ ማለት እዩ ኣይሆፕ ሓጋዚ ኮይና ክትረኽቧ ስለዚ ተኸታተልኩምኒ ተማነለይ ኣብ ቀፃሊ ቻው